بلوچستان ءِ گیشتریں ضلعاں موسم گرم ءُ ہشک بیت۔ محکمہ موسمیات ءِ ردا سہب ءِ ساعت ءَ گوریچانی ضلعاں جمبری بوگ ءِ گمان اِنت، چوشکہ کوئٹہ ءَ درجہ حرارت 35 سینٹی گریڈ، کلات ءَ 29، گوادر ءَ 34 ءُ جیونی ءَ 33 سینٹی گریڈ ریکارڈ بوتگ۔ ہمے وڑا تربت ءَ 41، سبی ءَ 42 سینٹی گریڈ، نوکنڈی ءَ درجہ حرارت 41 سینٹی گریڈ ریکارڈ بوتگ۔ بلوچستان ءِ گیشتریں ضلعاں موسم گرم ءُ ہشک بیت۔ محکمہ موسمیات ءِ ردا سہب ءِ ساعت ءَ گوریچانی ضلعاں جمبری بوگ ءِ گمان اِنت، چوشکہ کوئٹہ ءَ درجہ حرارت 35 سینٹی گریڈ، کلات ءَ 29، گوادر ءَ 34 ءُ جیونی ءَ 33 سینٹی گریڈ ریکارڈ بوتگ۔ ہمے وڑا تربت ءَ 41، سبی ءَ 42 سینٹی گریڈ، نوکنڈی ءَ درجہ حرارت 41 سینٹی گریڈ ریکارڈ بوتگ۔